سلام، څنګه تواجه مرچی ما دودانک ریډیو زرم بشه واستا گوشه گلوټم زرم بشتونه مې پتی بی ان ایم اے ارګنی کې په سرا وحدو حالاتن مطابق مختلفې موضوعانی سرا تانه وشتانک چا پوشین ګوتګم بلے وحد بیت کے ہما قابضیں ریاستہ میں بھی پیرین تو چا پچھ شنکن گئے سرا پابندی ہے جی تک کہ ملک کا ہی چیز یک جا گیا یک ہن دیا یک پرنٹ رہے ہم پرنٹنگ پرے سے ہم تئی مٹیریل چاپ کرنے گا پرنٹ کرنے گا تیار نہیں دو سے سالہ ساری آخری وعدہ بازی پرنٹنگ پریسان چاپا لگتا کہ ہمیں بلوچ ہسٹری بلوچ جو دوبارہ ہر چیز کے پرنٹ بھی شنگ بھی ایون ہمیں لٹریری چیز ہم بوتگا لٹریچر آگوں متعلق چیز بوتگا آنی سرا ہم سرکارا چاپا جتا بند کرتے ہیں میڈیا حال اکثر معلوم ہے کہ میڈیا چی صورت حال ہوگا نو یہ دوسرے صورت حال تھا ریڈیو زرمبش یک ہنچی گام گے جی کہ یہ دوسرے نادس رسی یعنی تھا ریڈیو زرمبش وہ تھی آئی سنگزت ہم وہ تھی کو پگانی سرا بخشے بار زرتا ہوئی ای جنزے ای پلرا کی میڈیا یک پلرے جنزے اشرا ہو تی کو پکا زرتا ہو تی زمہا ذمہ داری اپوی لوگ کرنے کو دیما رہو گایا وہ شر رہے ہوڑی آشا دیما بر گایا روچ پر روچ واد پا واد سال پا سال گہتر بوانے سنگتانی محنت سنگتانی جذبہ یقینا قابل ستائش ستا کر سم او امید کنن کہ یہ کاروان یہ بلوچ کو نجوت ہنچو دے مارو ہنچو سنگتانی مختلف پڑا کھار ہمیں اڑ دے مارو برحال یہ میڈیا ضرورت دور تھا ریڈیو زرمبش آدگی میں ویب سائٹ بلوچ ویب سائٹ مختلف کے ہستا ہوں سک بازم آونی پجیا ریڈیو زرمبش یک بلا ہے کرتے ادا کرنے گئے کہ سوتی صورتہ آواز صورتہ گپاں دے مار گئے یہ مرچی یہ میڈیا یہ طریقہ کار دنیا تھا خاص کر میں معاشرہ تھا سکا کار آمدی اجرا ہر چلس محلوکہ مرچی مختلف سوشل میڈیا ذریعہ سر بیتیں او مردم مشرا گوشدار تو حالات اچھے سر پدی گرم مطلب ریڈیو ضرور بیش یک سک بلائے کر دیا رکھنے گئے اسی ستا کرنگ علمی ٹیم ہے ستا کنگ علمی امید ہیں یہ چدے بہتر بھی دیما امید ہیں ہمیں اوڑ اوتی گاما دیما برانکن محنت وارش میں